بسم اللہ الرحمن الرحیم۔ چہ ہیکانی ترسا، چہ ہیکانی ترسا، چہ گرکانی گرسا، نینت جست و پرسا کہ باریں کجا شت اے گاریں رمگ مئے، کہ گرکاں چہ پراں اے کوہ و دمگ مئے، نگنداں شپانکی بزیری برکیا، بجائیں گرکانی پانگا، بجائیں گرکانی پانگا۔ مرچیگیں اے ریلیا بہر زوروک منی سنگین و شیرزالیں مات و گہاراں۔ گاں مذہبیں کماش و بلوچ ورنائیں پسگاں۔ ادا منی چکاں اتک ادا گریت بی۔ منی چکاں وتی درد ءِ گپ بی جت۔ و ہمے گوشت کہ گنہگاراں عدالت ءَ پیش کنے۔ منی مات گواراں، منی براتاں، گنہگار آ نیاں، گنہگار ہمے دزاں، ہمے رستر چک بروک، ہمے گناہگار نیاں، پمیشکا اے بے حیا عدالتاں پیش نہ کننت، پرچا ہچ ثابت کت نہ کناں۔ گنہگار ہمایاں کہ بلوچستان ءِ سرا قبضہ کتگ ءُ بلوچانی حق ءَ۔ دز ہمایاں، دہشت گرد ہمایاں۔ اے دہشت گرد نیاں، بلوچانی مست شدہ لاشاں دور دیگا ایں، بلوچانی بچانی لاشاں تیزاب جنگا ایں مسلمان۔ ما یک گپے مرچی ادا گیشینگ گوشاں ریاستا۔ تو گوشے ما ترس پیدا کناں، تو ترس پیدا نہ کنے، تو شاری پیدا کتا، شاری۔ تو اے ظلم و جبر اگاں یل نہ دے، ہزاروں دگہ شاری پیدا بی، ہزاروں دگہ۔ سرمچار یہ کر رہے ہیں، وہ کر رہے ہیں، بدمعاش تو چے کنگے؟ آئی ءِ ملکی، آئی ءِ مات و گوارا تو گرینے۔ اے مات گوار منی سنگین مات گوار، اشانی روچ ءِ برانز اشانی سریگا نہ لگتا۔ مرچی تو پریس کلبانی دیما سالانی سالے منی مات گوار نشتگا۔ ترا ہوش۔ او اگاں ترقی ءِ نام ءَ تو گوشے من لعنت کناں اے ترقی ءَ کہ منی بچانی کسے جنازہ در کایاں۔ سی پیک ءِ نام ءَ ما ہر وہدا گوشتا، اے ہما ہژدیاں ایں سی پیک، اے ترقی ءَ، اے ہما ہژدیاں ایں کہ اے سر گوادر ایں۔ آ تیوگیں بلوچ تو بیگواہ کتگاں ہمے واسطہ۔ اے زاناں تئی پت ءِ زمین نی کہ ایشاں گوشتا مئے حقاں بدے تو بیگواہ کتگاں۔ تئی ملک ءَ 74 سالے، 7000 سالے بلوچ ءِ سرزمین ءِ، بلوچ ءِ وطن ءِ، بلوچ ءِ وطن ءِ۔ عظیم دوست ہچ گناہ نہ کتا، نہ دہشت گرد، دہشت گرد بی توے، دز بی توے، آئی ءِ لوگ آتکے، وطن بی ہمائی ءِ۔ نی بلوچ اے گپ ءَ ریپینگ نہ بی، تو اے ڈولا بلوچ ءَ ترسینت بی نہ کنے، کس چہ ترا نہ ترسی، ترس عیبیں پہ بلوچ ءَ۔ گناہ مئے مذہب ءَ، ننگے پہ بلوچ ءَ۔ او من بلوچ ءَ یک اپیلے کناں، اے نہ، اشانی پتوں تچک بی۔ نی ما نزاناں محب وطن کئیں، بلوچ محب وطن ایں۔ لازم ساری لونڈ بی بی نی محب وطن ایں۔ لازم ما مات گواراں گوشے چکانی سرا منا دینے۔ وتی روایتاں پروشے، سر لونڈ بی گڑا بزاں محب وطن ایں، ما وتی سراں لونڈ کت نہ کنیں۔ او چہ ما بلوچاں یک مطالبہ صرف کناں، بلوچاں یک اپیل شمارا چہ کناں۔ مات گوار درستاں چہ تیوگیں بلوچستان ءَ چہ یک مشتی یک جہتی۔ شمے درد یکیں، پرچہ شمے درد یکیں؟ شما غیرت ءِ شریدار یک دگرے پرچہ سرپد نہ بیتاں؟ پرچا کہ شمے مات بلوچستان ءِ، مادر وطن بلوچستان ءِ، ما درو ہمائی چکیں۔ آ دلال، آ سرکار ءَ کہ بلوچ ءِ نام ءَ، ما گوشاں شمے حیثیت چہ کچکا چہ بدتر بی بیا۔ شما بلوچ نہ، ڈیتھ اسکواڈ ءَ ما گوشاں۔ پنجگور ءِ توکا یکے ماہ 25، 26 نوجوان ءِ لاش دور داتگی۔ شمے کسیں باندا شمارا اودا جاگہ نبی۔ افغانستان ءَ چے وقت امریکن دست درت کاں، آیانی سہولت کار شتا مارا جہاز ءِ سر۔ شما نہیں جہاز ءَ چے لاتے مردم کپتا۔ بانزلا چے امریکن ءَ وتی کچک برتا، بلے اے نہ برتگ اتنت کہ شما وتی وطن ءَ گوں وتی قوم ءَ گوں غداری کتگ۔ شمے حالت ہمے کچکانی بی۔ زیادہ ما گپ نہ جناں، ما یک گپے پدا کناں، اتحاد، یک مشتی، مئے شمے ننگ و ناموس ءِ مسئلہ ایں، مئے شمے غیرت ءِ مسئلہ ایں۔ یکے درتکا چلولہ ایں۔ چی بلوچ جذباتی بباں، بلاول گوشی۔ بلوچانی مات و گوارا تو گرینے کراچیا۔ بلوچ جذباتی نہ، بلوچ چوشیں بے حیائیں قومے نہ کہ جذباتی نہ بی۔ اے جاگہ کہ بلوچ جذباتی نہ بی، آ بلوچ نے، بے غیرت، بے حیا۔ منا احتجاج بیا کنے، منا کشے، منا پرسے بیا جا، گریوگے بی، بلے نی ما نہ گریویں، ترا گریوائیں، ترا گریوائیں۔ گریوائیں نہ، چتو تو گریوائیں، من شمارا سوجا دیاں۔ متحد بہ بیتاں، یک جاگہ بہ بیتاں، یک دگرا زاہ و بدا بلتاں، وتی سرزمین سرا، وتی وطنا، وتی حق واسطہ جنگ بکنے۔ ہمے سوب جنگیں، سروں چٹگی ایں، کفن بیڑگی ایں، وطن کٹگی ایں، وطن کٹگی ایں۔ منت۔